أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. ئالەملەرنىڭ رەببى بولغان، سىلى بىزنى يوق يەردىن ياراتقان، جىبرائىل، ئىسرافىل، مىكائىلنىڭ رەببى بولغان ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالاغا چەكسىز ھەمدۇ سانالار بولسۇن. جانىجان پەيغەمبىرىمىز مۇھەممەدۇن ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە دۇرۇد ۋە سالاملار بولسۇن. شۇنداقلا بەدىنى تۈركىيەدە، روھى قەشقەر خوتەندە بولغان ھۆرمەتلىك جامائەتلىرىمىزگىمۇ ئاللاھنىڭ مەغپىرىتى، ھىدايىتى بولسۇن. ھۆرمەتلىك قېرىنداشلار، بىز ناھايىتى دەبدىبە بىلەن كەلگەن، ئاسمانلارنىڭ ئىشىكى ئېچىلغان، جەننەتنىڭ دەرۋازىلىرى مەشرىق بىلەن مەغرىبتە كەڭرى ئېچىۋېتىلگەن، دوزاخنىڭ ئىشىكلىرى تاقىلىپ، ئاللاھ ئۆزىنىڭ رەھمەت دەرۋازىسىنى ئاچقان ۋە ھەيبەت بىلەن كەلگەن 11 ئاينىڭ سۇلتانى بولغان رامىزاننى ئۇزىتىپ قويۇش ئالدىدا تۇرۇۋاتىمىز. ئەمدى بۇ رامىزاننىڭ ئۇلۇغلۇقى ھەققىدە نۇرغۇن ئايەت، ھەدىسلەر بولدى. ھەتتا ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا بۇ ھەقتە 1400 يىلدىن بېرى تىلاۋەت قىلىنىپ كەلگەن ئايەتلەرنى نازىل قىلدى. مۇھەممەدۇن ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇ ئاينىڭ ئۇلۇغلۇقى ۋە بۇ ئايدىكى ئىبادەتنىڭ ئۇلۇغلۇقى ھەققىدە نۇرغۇن ھەدىسلەرنى سۆزلىدى. شۇ ھەدىسلەرنىڭ قاتارىدا پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇنداق دېدى. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا شۇنداق دەيدۇ: ئىنسان ئوغلىنىڭ پۈتۈن قىلغان ئىبادەتلىرى شۇ ئىنسان ئوغلىنىڭ پايدىسى ئۈچۈن بولىدۇ. شۇ ئىبادەتلەرنىڭ قاتارىدا روزا بار، بۇنىڭ ئەجرىنى پەقەت مەن بېرىمەن. باشقا ئىبادەتلەرنىڭ ئەجرى بولىدۇ، ئەمما رامىزاننىڭ ئەجرىنى مەن بېرىمەن، دەپ ئاللاھ ئۆزىنىڭ بېرىدىغانلىقىنى دېدى. ئەمدى ھەممەڭلار بىلىسىلەر، پالانى باي بەرسە قانچىلىك بېرىدۇ، پالانى دۆلەتنىڭ رەئىسى بەرسە قانچىلىك بېرىدۇ. ئەمما خەزىنىسىنىڭ چېكى بولمىغان سېخىي زات ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا مەن بېرىمەن دېسە، بۇ بېرىشنىڭ نەقەدەر كۆپ ۋە كاتتا ئىكەنلىكىنى ھەر بىر قەلبىدە ئىمان بولغان مۇسۇلمانلار ھېس قىلالايدۇ. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا دېدى، مەن بېرىمەن مەن رامىزاننىڭ ئەجرىنى دەيدۇ. بۇنى نېمە دېمەكچى دېسە، يەنە بۇ رامىزاننىڭ ئۇلۇغلۇقىنى دېمەكچى. مەن سىلەرگە تەكرارلىدىم. بۇ رامىزان ئۇلۇغ ئاي. رامىزاننىڭ ھەر بىر دەقىقىگە ئۇلۇغ، چۈنكى ئاللاھ ئۇلۇغلىغان. ئاللاھ ئۇلۇغلىغاننى ئۇلۇغلاش ئىنسان بالىسىنىڭ تەقۋالىقىنىڭ ئالامىتىدۇر، دېدۇق. ذلك ومن يعظم شعائر الله فإنها من تقوى القلوب. ئاللاھنىڭ شوئارلىرىنى، يەنى ئاللاھ ئۇلۇغلىغاننى ئۇلۇغلاش قەلبلەرنىڭ تەقۋالىقىدىندۇر. ئەنە مانا مۇشۇ ئۇلۇغ مىنۇتلارنى ھازىر ئۇزىتىپ قويۇش ئالدىدا تۇرۇۋاتىمىز، قېرىنداشلار. ئەمدى مۇسۇلمانلار مۇشۇ رەجەب ئاي كىرىشتىلا دۇئا قىلىشقا باشلايدۇ. ئەي ئاللا، بىزنى رامىزانغا ئۇلاشتۇرغىن، يا ئاللا. ئەي ئاللا، بىزنى رامىزانغا ئۇلاشتۇرغىن دەيدۇ. ھەقىقەتەن توغرا، بىر ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بىر بەندىسىنى رامىزانغا ئۇلاشتۇرغانلىقنىڭ ئۆزى بەك چوڭ نېمەت. چۈنكى بىر ھەدىستە مۇنداق دېيىلگەن، قېرىنداشلار. بىر ساھابى چۈش كۆرگەن. بۇ چۈشتە ئىككى ساھابى بار، ئاكا-ئۇكا. بۇنىڭ بىرسى مۇجاھىد، بىرسى نورمال مۇسۇلمان. مۇجاھىدى ئالدىدا شېھىت بولۇپ كەتكەن، يەنە بىرسى كەينىدە نورمال ئۆلۈپ كەتكەن. ساھابى چۈشىدە قارىسا، شېھىت بولغىنىنىڭ ئالدىدا، كېيىن ئۆلۈپ كەتكىنى ئالدىدا جەننەتكە كىرىپ كېتىپ قالغاندا. شۇنىڭ بىلەن بۇلار مەچىتتە ئولتۇرۇپ بۇ چۈشنى دەتالاش قىلدى. بۇ قايدا ئۇلاپ بۇ شېھىت بولغان ئالجىن جەننەتكە كىرمەي، ما بىر يىل كېيىن ئۆلگەن جەننەتكە كىرىدۇ دېسە، رەسۇلۇللا چىقىپ، نېمە جېدەل قىلىۋاتىسەن، مۇشۇنداق، مۇشۇنداق. بىر يىل ئارتۇق روزا تۇتقانلىقىنى بىلمەمسىلەر دېگەن. چۈشەندىڭلارمۇ؟ ئاۋۇ شېھىت بولغان بىلەن ماۋۇ بىر يىل رامىزان ئارتۇق تۇتتى. شۇنىڭ بىزنىڭ كونىلاردا بىر گەپ بار، مىڭ شېھىتتىن بىر تىرىك ئەلا دەپ قويىدىغان. يەنى ئازراق ئاساسى بار گەپ. يەنى سەن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ساڭا بىر ھاياتلىق بېرىپ، بىر رامىزاننى تۇتۇۋالساڭ، بۇ چوڭ نېمەت دېمەكچى، قېرىنداشلار. چوڭ نېمەت دېمەكچى. شۇنىڭ ئۈچۈن بۇ ئايدا ئەمدى ھازىر 3 ئاي بۇرۇن رامىزانغا ئۇلاشتى دەپ دۇئا قىلغان. ئەمدى نېمە دەپ دۇئا قىلىمىز بىلەمسىلەر؟ ئەمدى، ئى ئاللا، مۇشۇ رامىزاندا قىلغان دۇئايىمنى ئىجابەت قىلساڭ، تۇتقان روزامنى قوبۇل قىلساڭ، ئىبادەتلىرىمنى مەقبۇل ئەيلىسەڭ دەپ دۇئا قىلىسىلەر، قېرىنداشلار. چۈنكى سىلەر ئادەم ئەلەيھىسسالامنىڭ يارىتىلغانلىق بىر ۋەقەلىكىدىن باشلىساڭلار، ھابىل ۋە قابىل دەپ ئادەم ئەلەيھىسسالامنىڭ ئىككى ئوغلى ئاللاھنىڭ رىزالىقى ئۈچۈن قۇربانلىق قىلىدۇ. بىرسىنىڭ قوبۇل بولىدۇ، بىرسىنىڭچۇ قوبۇل بولمايدۇ. قوبۇل بولمىغىنى، مەنمۇ ئوخشاش قۇربانلىق قىلسام، مېنىڭ نېمە ئۈچ قوبۇل بولمايدۇ دېسە، ئاللا ئۇنىڭغا جاۋاب بېرىپ، «إنما يتقبل الله من المتقين.» ھەقىقەتەن ئاللا جەللە جالالۇھۇ تەقۋادارلارنىڭ ئەمىلىنى قوبۇل قىلىدۇ دەيدۇ. بىز ۋاي مانچىلىك قۇرئان ئوقۇۋالدۇق، مانچىلىك ناماز ئوقۇۋالدۇق، مانچىلىك، مانچىلىك. قېرىنداشلار، بۇ يەردىكى ئەڭ مۇھىم سوئال، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بىزنىڭ قىلغان ئىبادەتلىرىمىزنى مەقبۇل كۆردىمۇ، مەقبۇل كۆرمىدىمۇ؟ ئاللاغا يارىسا قوبۇل قىلىدۇ، يارىمىسا كۆتە دەيدۇ. چۈنكى رەسۇل ئەكرەم ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، «رب مصل والصلاة تلعنه.» نۇرغۇن ئادەملەر ناماز ئوقۇيدۇ، ۋاھالەنكى ئۇنىڭ نامىزى ئۇنىڭغا لەنەت قىلىدۇ دەيدۇ. «ضيعك الله كما ضيعتني.» سەن مېنى قانداق خورلىغان بولساڭ، ناماز شۇنداق دەمىش. سەن مېنى قانداق خورلىغان بولساڭ، ئاللا سېنى شۇنداق خورلىۋەتسۇن دەپ، ناماز دۇئا قىلىدۇ دەيدۇ. «رب صائم ليس من صيامه إلا الجوع والعطش.» نۇرغۇن روزا تۇتقان رامىزاندارلار بار، روزا تۇتىدۇ. لېكىن بۇلارنىڭ رامىزاندا ئېرىشكىنى ئازراق ئۇسسۇزلۇق ۋە ئاچلىق، ئاچارچىلىق. ئۇنىڭدىن باشقا نەرسىگە ئېرىشەلمەيدۇ دەيدۇ. بۇ شۇنداق كاتتا ئىبادەت بولسىمۇ، ئەمما ئەمدى قىلىدىغان غېمىمىز، ئاللا بۇ ئىبادەتنى قوبۇل قىلدىمۇ، قىلمىدىمۇ؟ ئەلى رەزىياللاھۇ ئەنھۇ مۇشۇ رامىزاننىڭ ئاخىرقى كۈنلىرىدە جامائەتكە، ھەي جامائەتلەر، ماڭا دەڭلارچۇ، قايسىڭلارنىڭ ئەمىلى مەقبۇل بولدى، مەن سىلەرنى تەبرىكلەي. قايسىڭلارنىڭ رامىزاندىكى ئىبادىتى مەقبۇل بولمىدى، ئەتە ئەتىگەندە ئۆيۈڭلارگە بىر تەزىيەگە كىرەي. رەسۇل ئەكرەم ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر كۈنسى مەسچىتنىڭكى مۇنبەرگە بىر پەشتاق چىقىپ ئامىن دېدى. يەنە بىر پەشتاق چىقىپ ئامىن دېدى. يەنە بىر پەشتاق چىقىپ ئامىن دېگەندىن كېيىن، ساھابىلەر رەسۇلۇللانىڭ بۇرۇن قىلمىغان بىر ئىشنى قىلغانلىقىنى كۆرۈپ، ئەي ئاللاھنىڭ پەيغەمبىرى، بۈگۈن بىز سېنىڭ ئامىن، ئامىن دېگەن ئاڭلىدۇق، بۇ نېمە، بۇ قايدا گەپ دەپتى. رەسۇلۇللا دېدى، ھازىر جىبرەئىل كېلىپ، ئەي مۇھەممەد، ئاتا-ئانىسى ياشاپ تۇرۇپ، ئاتا-ئانىسىنى رازى قىلىپ جەننەتكە كىرەلمىگەن ئادەم مەڭگۈ جەننەتكە كىرەلمىسۇن دېدى، مەن ئامىن دېدىم دەيدۇ. رەسۇلۇللا تامىقىنى باستىم دەيدۇ. ئاتا-ئاناڭ تۇرسا، شۇ ئاتا-ئاناڭنىڭ خىزمىتىنى قىلىپ، ئاتا-ئاناڭنى رازى قىلىپ جەننەتكە كىرمىسەڭ، ساڭا نەدىكى جەننەت؟ ئۇنداق ئادەم زىيان تارتسۇن، جەننەتكە كىرەلمىسۇن، مەن ئامىن دەۋەتتىم دەيدۇ رەسۇلۇللا. ئىككىنچىسى، ئەي مۇھەممەد، سېنىڭ ئىسمىڭ تىلغا ئېلىنسا، سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېمىگەنلەر، بۇنى تۇپراققا مىلىنىپ كەتسۇن دېدى، مەن ئامىن دېدىم دېدى. ئۈچىنچىسىدە، رغم أنف رجل أدركه الصيام ولم تغفر له، أو ولم يغفر له. شۇنداق بىر ئادەم قاتتىق زىيانكار بولاپ كەتسۇنكى، بۇ ئادەم رامىزاندا ياشىدى، رامىزاننى تاپتى. لېكىن بۇ رامىزاندا ئۇنىڭ گۇناھى كەچۈرۈلمەي قېلىپ قالدى. مانا ما ئادەم مەڭگۈ مەھرۇملارنىڭ قاتارىدىن بولۇپ كەتسۇن دەپتى. مەن ئامىن دەۋەتتىم دەيدۇ. رەسۇلۇللانىڭ دۇئاسى ئىجابەتمۇ، ئىجابەت ئەمەسمۇ؟ ئىجابەت، قېرىنداشلار. ئەمدى ئاللا دېدىكىن، مەن سامە رامازانە ئىمانەن ۋەھتىسابا. رەسۇل ئەكرەم ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇنداق دەيدۇ. كىمكى رامىزاننى پەرزلى، ئاللانىڭ ماڭا قىلغان پەرزى ماۋۇ. مەن بۇ رامىزىنىمدىن پەقەت ئاللا رىزالىقىنى كۆزلەيمەن دەپ روزا تۇتقان بولسا، ئۇنىڭ گۇناھى كەچۈرۈلىدۇ دېدى. كىمكى رامىزاندا مۇشۇنداق تەھەججۇد نامازلارنى، تاراۋىھنى ئوقۇسا ۋە بۇنىڭ ئەجرىنى ئاللادىن كۈتسە، ئاللا ئۇنىڭ بۇرۇنقى گۇناھىنى كەچۈرىدۇ دېدى. كىمكى قەدىر كېچىسىنى تاپىمەن دەپ، مۇشۇنداق كېچىلىرى بىدار تاڭنى ئاتقۇزغان بولسا ۋە بۇنىڭدىن پەقەت ئاللا رىزالىقىنى كۆزلىگەن بولسا، ئۇنىڭ گۇناھىنى كەچۈرىمەن دەپ، ئاللا پۈتۈن گۇناھىنى كەچۈرىدىغان دەرۋازىلىرىنى ئاچسا، بۇ باشقا يەردە تۇرۇپ، مۇشۇنداق بىر پۇرسەتنى غەنىيمەت بىلمەي، ۋاقىتنى ئىسراپ قىلغان بولسا، مانا بۇ مەھرۇم بولاپ كەتسۇن، يەنى ئاللانىڭ رەھمىتىدىن مەھرۇم بولسۇن دەپتى، مەن ئامىن دەۋەتتىم دەيدۇ قېرىنداشلار. شۇنىڭ ئۈچۈن بۇ رامىزاندا ئەڭ مۇھىم ئىشلىرىمىزنىڭ بىرسى، ئەي ئاللا، مېنى ۋە مەندەك بىر ئاجىز، بىچارە بەندىنى مۇشۇ رامىزانغا ئۇلاشتۇرۇپسەن. مېنىڭ تۇتقان روزىلىرىمنى، ئوقۇغان نامازلىرىمنى، قىلغان دۇئالىرىمنى دەرگاھىڭدا مەقبۇل ئەيلىگىن دەپ دۇئا قىلىشىمىز كېرەك. شۇنىڭغا بىزنىڭ بۇرۇن ئۆتكەن سەلەپ ئۆلىمالىرىمىز 6 ئاي، ئى ئاللا، رامىزانغا ئۇلاشتۇرسۇن دەپ دۇئا قىلسا، يەنە 6 ئاي، ئى ئاللا، مۇشۇ رامىزاندىكى روزامنى قوبۇل قىل دەپ دۇئا قىلاتتى دەيدۇ. بۇ بىرىنچى نۇقتا، قېرىنداشلار. ئەمدى كەلدۇق گەپنىڭ ئەڭ مۇھىم يېرىگە، نېگىزىگە. ئاللا نېمە ئۈچۈن بىزگە رامىزاننى پەرز قىلدى؟ ياكى نېمە ئۈچۈن ئاللاھقا ئىبادەت قىلىمىز؟ ئاللا جەللە جالالۇھۇ سۇبھانەھۇ ۋە تائالا بىزنىڭ ئىبادىتىمىزگە ئېھتىياجى بارمۇ؟ ئەلۋەتتە يوق. چۈنكى ئاللا بىزگە ئۆزىنى تونۇشتۇرغان ۋاقتىدا، قۇل ھۇۋاللاھۇ ئەھەد، ئاللاھۇس سامەد. ئەي مۇھەممەد ئەلەيھىسسالام، پۈتۈن دۇنياغا دەپ قويۇڭكى، مەن يەككە يېگانە، تەڭدىشى يوق زاتتۇرمەن. ۋە شۇنداقلا ئاللا ھەممىدىن بىھاجەت دەيدۇ. چۈنكى ئاللانىڭ مۇنداق ئېھتىياجلىق دەيدىغان بىر نەرسىسى يوق. ھۇۋەل غەنى، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ھەممە نەرسىسى، يەنى 9دىن 90 ھەممىسى تولۇق، مۇكەممەل، تاكامۇل زاتتۇر. ھېچقانداق نەرسىگە ئېھتىياجى يوق ئاللانىڭ دەپ، ئىنسانلارغا مېنى مۇشۇنداق تونۇشتۇرۇڭ، ئەي مۇھەممەد، دەيدۇ. ئۇنداق بولسا ئاللا ئۆزى ھېچقانداق بىر نەرسىگە ئېھتىياجى بولمىغان ئاللا نېمە ئۈچۈن بىزلەرگە ناماز ئوقۇڭ، زاكات بېرىڭ، ھەج قىلىڭ، روزا تۇتۇڭ، زىكىر قىلىڭ، قۇرئان ئوقۇڭ دەيدۇ؟ نېمە ئۈچۈن دېسە، ئۆلىمالىرىمىز بۇنىڭغا بۇنداق جاۋاب بەرگەن. پۈتۈن ئىبادەت، ئىننەما شۇرىئەل ئىبادە لىمەسالىھىل ئىباد. ياكى ئەل ئىبادەتۇ مۇئەللەلەتۇن بىمەسالىھىل ئىباد. پۈتۈن ئىبادەتلەر بەندىلەرنىڭ مەنپەئەتى ئۈچۈن بېكىتىلگەن دەيدۇ. پۈتۈن ئىبادەت بەندىلەرنىڭ مەنپەئەتى ئۈچۈن. ھەي جامائەتلىرىمىز! سىلەرنىڭ بەدىنىڭلار نېمىدىن يارىتىلغان؟ تۇپراقتىن يارىتىلغان. شۇنىڭ بەدىنىڭلار تۇپراقتىن چىققان ئوزۇقلارغا موھتاج. ئەمما روھىڭلار بولسا ئاسماندىن كەلگەن. بۇنىڭ ئوزۇقى نەدىن كېلىدۇ؟ ئاسماندىن كېلىدۇ. يەنى ئاللا جەللە جالالۇھۇغا ئىبادەت قىلىش بىلەن بىزنىڭ روھىمىز ياشايدۇ ۋە گۈللىنىدۇ ۋە پاكلىنىدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇ ئىبادەتلەرنىڭ ھەممىسى بىز ئۈچۈن پايدىلىق. بۇ تېلېفوننى ياسىغان ئادەم، بۇ تېلېفوننىڭ قىممىتى بۇ تېلېفوندىكى ئۈسكۈنىلەردىن بەكرەك ئىچىدىكى يۇمشاق دېتاللار. شۇنىڭغا ئوخشاش، بىزنىڭ روھىمىز مۇشۇ تېلېفوننىڭ يۇمشاق دېتالىغا ئوخشايدۇ. ئەمدى بۇ روھىمىزنى ساغلام تۇتۇش ئۈچۈن، ۋىرۇسلاردىن ساقلاش ئۈچۈن بىزنىڭ ئىبادەتكە ئېھتىياجىمىز بار. وأنتم الفقراء إلى الله. ئەي بەندىلەر، ھەممەڭلارغا ئاللاھ موھتاج دەيدۇ. والله غني حميد. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا بولسا پۈتۈن ماختاشقا سازاۋەر، ھەمقانداق موھتاجلىقتىن بىھاجەت دەيدۇ. خوش، ئەمدى دېمەك، بۇ رامىزان بىزنىڭ مەنپەئەتىمىز ئۈچۈن ۋە بىز ئۈچۈن پەرز قىلىنغان. ئەمدى رامىزاندا بىز بۇ روزا تۇتۇپ نېمىنى پايدا كۆردۇق؟ نېمە پايدا ئالدۇق، قېرىنداشلار؟ توغرا، ئاللا قوبۇل قىلغان بولسا ساۋاب يازدى. لېكىن بۇ رامىزاننىڭ بىزنىڭ گەپ-سۆزلىرىمىزدە، ئىش-ھەرىكەتلىرىمىزدە ئىپادىسى قانداق بولدى؟ دەل بىز ئويلىشىدىغان مۇھىم تېما مۇشۇ، قېرىنداشلار. خوش. بۇ ئىبادەتلەر، مەسىلەن، لا ئىلاھە ئىللاللا مۇھەممەدۇر رەسۇلۇللا دېگەن گەپ، قېرىنداشلار. نېمە ئۈچۈن مۇشۇ زالىملار، بۇ بولۇپمۇ دۇنيادىكى مۇستەبىت ھاكىمىيەتلەر باشقا دىنلار بىلەن خاپىلىقتا ئۇرۇشمايدۇ؟ نېمە ئۈچۈن داۋاملىق ئىسلام بىلەن ئۇرۇشىدۇ بىلەمسىلەر؟ بۇتپەرەس بىلەن ئانچە ئۇرۇشمايدۇ. خىرىستىيان بىلەن ئانچە ئۇرۇشمايدۇ. بۇلارنىڭ داۋاملىق جەڭگى-جېدىلى نېمە ئۈچۈن ئىسلام بىلەن؟ ھەتتا ئىسلام دۆلىتىدىكى مۇستەبىت، ئۆزىنى مۇسۇلمان دەيدىغان ھاكىمىيەتلەر نېمە ئۈچۈن داۋاملىق ئىسلام بىلەن ئۇرۇشىدۇ بىلەمسەن؟ چۈنكى سەن دەيسەنكى، مەن ئاللاھتىن باشقا ھېچكىمنى تونۇمايمەن. لا ئىلاھە ئىللاللا، مەن ئاللاھقا قۇل، ئۇندىن باشقا ھېچكىم قۇل ئەمەس. سەن بەندە، مەن بەندە، مەرتىۋىمىز ئوخشاش دەپ تۇرۇۋالىمىز. ھاكىمىيەت دەيدۇ، ياق، ماڭا بويسۇنساڭ بولدى، مەن نېمە دېسەم شۇنى قىلساڭ بولدى دەيدۇ. بىز دەيمىز، ياق، لا ئىلاھە ئىللاللا. ئاللاھتىن باشقا بويسۇنۇشقا ھەقلىق ھېچبىر بويسۇنۇشقا لايىق بىر ئىلاھ يوقتۇر دەيمىز. شۇنداقتۇ؟ لا ئىلاھە ئىللاللا، پۈتۈن دۇنياغا بىز ئاللاھتىن باشقا ھېچكىمنى ئۇقمايمىز دەپ. لا ئىلاھە ئىللاللا دەپ دەيمىزكى، بىزگە رىزىق بەرگۈچى، جان ئالغۇچى، جان بەرگۈچى ئاللا، سەن ھېچ نەرسە ئەمەس دەيمىز. ھاكىمىيەت دەيدۇ، ئاپلا، ماۋۇ گەپ ئاڭلىمايدىغاندەك قىلىدۇ. شۇڭا مۇشۇ كۈنى نوچى قىلىۋەتكەن، ئاش دىن يوقىتىۋەتسەم، ئاندىن كېيىن بۇ ماڭا قۇل بولدى دەپ، شۇڭا ئىسلامغا كىردى. شۇنىڭ ئۈچۈن بىز پەرزەنتلىرىمىزگە مانا بۇ لا ئىلاھە ئىللاللانى ئەمەلىي ياشاپ، قەلبىگە سىڭدۈرۈۋەتسەك، پەرزەنتلىرىمىز 40 بۆرىنىڭ ئىچىدىن ساق چىقىدۇ. ئەمدى لا ئىلاھە ئىللاللا، بۇ ناھايىتى، بۇنىڭ سىياسىي مەنىسى بار، ئىجتىمائىي مەنىسى بار، بۇنىڭ جىق دىنىي مەنىسى بار، جىق مەنىسى بار. ئەمدى مۇشۇ يەردە لا ئىلاھە ئىللاللانى پەيغەمبەر ئەلەيھىسسالام شەرھلەپ، مۇشۇ ئىماننىڭ ئەڭ يۇقىرى پەللىسى لا ئىلاھە ئىللاللا دېسە، بۇنىڭ ئەڭ تۆۋەن پەللىسى يولدىكى ئەخلەتلەرنى ئېلىۋېتىش دېگەن. يولدىكى ئەخلەتلەرنى ئېلىۋېتىش كىمنىڭ مەنپەئەتى ئۈچۈن قىلىنىدۇ؟ بىز ئىنسانلارنىڭ مەنپەئەتى ئۈچۈندۇ؟ يا ئەخلەتنىڭ ئىچىدە مېڭىپ ئەخلەتلەر ياشاشنى خالايدىغان ئىنسانلار بارمۇ؟ ۋە بىزدە پۈتۈن ئىبادەت ئىنسانلارنىڭ مەنپەئەتى ئۈچۈن دەپ شۇنداققۇ؟ دەپ بولۇپ، لا ئىلاھە ئىللاللا يۇقىرى پەللىسى بار. ئۇنىڭ تۆۋەن لا ئىلاھەنىڭ بىر ئۇچى، يولدىكى ئەخلەتنى سىز ئېلىۋاتامسىز، ئېلىۋاتمامسىز؟ يولدا بىر ئەخلەت باركەن، يولدا ئىنسانلار پۇت كېتىدىغان ياكى ھايۋانلار پۇت كېتىدىغان بىر ئۆرەك باركەن، ياكى ئىشقىلىپ بىر يولدا بىر توسالغۇ باركەن، ئاشۇنى ئاتلاپ ئۆتۈپ كەتكەن ئادەمنىڭ لا ئىلاھە ئىللاللاسى مەسىلە بار. چۈشەندىڭمۇ؟ ۋاي لا ئىلاھە، ۋاي لا ئىلاھەنى 1000 قېتىم دەيلى، لا ئىلاھەنى 5000 قېتىم دەيلى، كۆزىمىزگە ئوقۇپ. ھەي، بۇ يەردە لا ئىلاھە ئىللاللا ئەڭ ئەقەللىسى سېنى يولدىكى ئەخلەتنى ئېلىۋەتكۈدەك بىر كۈچىنى كۆرسەتمىسە بۇ لا ئىلاھە ئىللاللا. قۇپقۇرۇق شوئاردىن باشقا نەرسە ئەمەس. چۈشەندىڭمۇ قېرىنداشلار؟ بۇنى لا ئىلاھە ئىللاللا بۇ دېگەن پۈتۈن ئىنسانىيەتكە مەن شۇنداق بىر ئەركىن، شۇنداق بىر قورقماس، شۇنداق بىر غەمسىز بىر ئادەمكى، مەن ئاللاھىم بار دەيدۇ. شۇنداق. بۇ ئەسلى بىزنى ئاجايىپ بىر ئىنسانغا ئۆزگەرتىدۇ. شۇنىڭ ئۈچۈن رەسۇلۇللا لا ئىلاھە ئىللاللاغا تەربىيەلىگەن ناھايىتى بارماق بىلەن سانايدىغان ئادەملەر 23 يىل جەريانىدا مەشرىق ۋە مەغرىبتىكى پۈتۈن ھاكىمىيەتنى يەر بىلەن تۈپتۈز قىلىپ، ئاللاھنىڭ بايرىقىنى كۆتۈرگەن. بۇلار لا ئىلاھە ئىللاللا.